أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اللهم صل على سيدنا مولانا محمد سعد التاج والمراج والبراق والألم دافع البلاء والباء والقحط والمرض والألم اسمه مكتوب مرفوع مدفون منفوس في الله والقلم سيد العرب والأجم جسمه مقدس معطر مطهر منور في البيت والحرم شمس الدهى بدر الدجى صدر الأولى نور الهدى تحت الورى مصلي جميل شيم شر الأمم صعب الجود والكرم والله واسم وجبريل خادم والبراق مركب والمراج سفره وسدرة المنتهى مقامه كاب قوسين مطلوب والمطلوب مقصود والمقصود موجوده سيد المرسلين خاتم النبيين شر المذنبين انس الغريبين رحمة للعالمين راحة العاشقين مراد المشتاقين شمس العارفين سراج السالكين مصباح المقربين محب الفقراء والغرباء والمساكين سيد الثقلين نبي الحرمين إمام القبلتين وسيلتنا في دارين صحب كاب قوسين محو رب المشرقين ورب المغربين جد الحسن والحسين مولانا ومولى الثقلين بالقاسم محمد بن عبد الله نور من النور الله يا أيها المشتاقون بنور جماله صلوا عليه وآله وصحبه سلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون بسم الله الرحمن الرحيم وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم لا إكراه في الدين قد تبين الرشد من الغي فمن يكفر بالطاغوت ويؤمن بالله فقد استمسك بالعروة الوثقى لا انقسام له والله السميع العليم الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور والذين كفروا لهم الطاغوت يخرجونهم من النور إلى الظلمات أولئك أصحاب النار هم فيها خالدون بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في
الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد آمين بسم الله الرحمن الرحيم اللهم صل وسلم على نبينا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم اللهم صل وسلم على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه آمين يا رب العالمين برحمتك يا أرحم الراحمين إله العالمين جو کلام پاک درود و سلام صلاۃ و سلام پڑھا گیا یا رب العزت نبی کریم صلی اللہ علیہ وسلم کی خدمت عزت ہدیتاً پیش کرنے اللہ قبول مقبول فرما الہ العالمین نبی کریم صلی اللہ علیہ وسلم صدقے تمام سادات کرام اور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے اہل و عیال اولاد اور ازواج مطہرات امہات المومنین کی خدمت اقدس پیش کرنے اللہ قبول و مقبول فرما اللہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صدقے تمام صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین کی خدمت اقدس پیش کرنے اللہ قبول و مقبول فرما اللہ اسلام پاک دا ثواب تمام حاضرین مجلس اور سارے اہل و عیال اور والدین کی خدمت اقدس پیش کرنے اللہ قبول و مقبول فرما اللہ نبی کریم صلی اللہ علیہ وسلم کی محبت دے جو کچھ بھی پڑھا گیا اللہ قبول و منظور فرما الہ العالمین جو بھی کوئی غلطیاں دانستہ نادانستہ ہو گئی ہیں انہیں اللہ پڑھان کوئی غلطی ہو گئی ہے تو معاف کر دیں الہ العالمین اسلام پاک دا ثواب حاضرین مجلس تمام والدین اور اہل و عیال کی خدمت اقدس پیش کرنے اللہ قبول و منظور فرما اللہ اسلام پاک دا ثواب نبی کریم دے صدقے سارے والدین کی خدمت پیش کرنے اللہ قبول و منظور فرما اللہ نبی کریم دے صدقے سارے سب دے صغیرہ کبیرہ گناہ معاف کر دیں اللہ اپنے محبوب دے صدقے تمام گناہ صغیرہ کبیرہ گناہ آج تک جڑے دانستہ سڑک لوئے نے اللہ انہیں دل معافی چاہنے اللہ معاف کر دیں اللہ اپنے محبوب دے صدقے جو بھی میلاد شریف کرایا جا رہا ہے اللہ اس کا بھی برکت پا اور حاضرین مجلس مجلس برکت اور الہ العالمین اپنی رحمتہ نازل کر الہ العالمین اپنے سونے محبوب دے صدقے اپنے نبی دے صدقے الہ العالمین جو تمام ولادت سے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کی تعلیم کی گئی ہے مجلس اللہ قبول و منظور فرما اللہ اپنے محبوب دے صدقے تمام صغیرہ کبیرہ گناہ سے معاف کر دے اللہ اپنے محبوب دے صدقے سن بار بار نبی کریم صلی اللہ علیہ وسلم دا میلاد منان دی توفیق عطا کر بحق سیدنا محمد مصطفیٰ اللہم صلی علی سیدنا مولانا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم علیہ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید آمین برحمتک یا ارحم الراحمین صدق اللہ